السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذا في هذا الفيديو إن شاء الله نشرح لكم الدرس ديال لاكسيون دي سوليسيون اسيدو بازيك سير كيلك ميثود، يعني لي سوليسيون اسيد، تأثير ديال لي سوليسيون اسيد لي سوليسيون بازيك على بعض الفلزات. ممكن نسميو هذا العنوان ديال هذا الدرس لي رياكسيون دو كيلك ميثود افيك لي سوليسيون اسيد اي لي سوليسيون بازيك. اذا نبداو على بركه الله. عندنا البروميير الحاجه اكسيون دو لاسيد كلوريدريك سير كيلك ميثود. دونك غناخذوا واحد لا سوليسيون اسيد، من بعد غناخذوا واحد لا سوليسيون بازيك. يعني الهضره اللي قلنا على سوليسيون اسيد راه تبقى ديال على جميع لي سوليسيون اسيد. اذا نشوفوا اول حاجه كومون بريباري لا سوليسيون اسيد كلوريدريك، كيفاش كنقوموا بالتحضير ديالو. لا سوليسيون دو كلوريد ديدروجين الى اسيد كلوريدريك عنده جوج سميات، نقدر نسمي لا سوليسيون دو كلوريد ديدروجين او بيان لاسيد كلوريدريك. دونك ايتين سوليسيون اكوز اسيد، هو pH ديالو strictement inférieur à 7. obtenu كيفاش كنحصلوا عليه par dissolution de gaz HCl dans l'eau pure. اذا كنديروا الذوبان ديال هذاك HCl كندوبوه في الماء. هذه كيفاش كنحصلوا عليه. دونك لا فورمule ionique de la solution de chlorure d'hydrogène est H+ plus Cl-. اذا كيفاش حصلنا عليها. دونك lorsqu'on dissout HCl dans H2O، هذيك H+، donc il va perdre un électron. هذاك l'électron يعني غتولي H+، هذاك l'électron donc هنا donc il va gagner par l'atome de chlore. Donc غتولي Cl-. donc هادشي اش درنا H+ plus Cl-. donc la solution de chlorure d'hydrogène contient des ions d'hydrogène H+ et des ions de chlorure Cl-. donc هاد le nombre ديال H+ هو نفس le nombre ديال Cl- في la solution باش تكون عندي électroneutralité de la solution. Donc l'acide chlorhydrique contient le même nombre d'ions H+ et d'ions Cl-. يعني عندهم نفس العدد. دونك ندوزو دابا عرفنا كيفاش تقوموا التحضير ديالو. دونك لاكتيفيتي اكسبيريمونطال اون فيرس اون سوليسيون دوليي دو لاسيد كلوريدريك، يعني واحد لا سوليسيون ديال لاسيد كلوريدريك تكون مخففه دون دي tubes A et C contenant respectivement de zinc, l'aluminium et de fer et le cuivre. حنا كنعرفوا لي précautions à prendre donc lors de la utilisation ديال سوليسيون اسيد ولا بازيك. دونك الحاجه اللي خصنا ناخذها دونك il faut diluer. هادشي علاش درنا سوليسيون ديليي. دونك غناخذوا 4 tubes A dit 1, 2, 3, 4. Donc 4 tubes A et C. Donc chaque tube A et C, بالنسبة للبروميي عندي فيه le cuivre, l'aluminium, le fer et le zinc. Donc puis on verse quelques gouttes de l'acide chlorhydrique H+ plus Cl-. Donc qu'est-ce qu'on observe? Donc on observe, donc بالنسبة من عندي أنا le zinc, donc on observe qu'on a une effervescence dans le tube A et C, 2, 3 et 4. Donc ça veut dire qu'on a une réaction chimique. شنو كنلاحظوا أيضا؟ On observe qu'on a du bulle d'un gaz, donc un gaz qui dégage, qui s'échappe. donc عندنا واحد لو غاز هنايا. donc هذاك الغاز montre qu'on a une réaction chimique. احنا نعرفوا شنو سميت هذاك لو غاز. عندي حاجه اخرى كنلاحظوا بان الاختفاء التدريجي ديال لو زانك لو فير اي l'aluminium. هنايا كنلاحظوا ان la disparition progressive de zinc et de fer et l'aluminium. ça veut dire qu'on a une réaction chimique. حيت la réaction chimique on a une خصها تكون عندها disparition et apparition. وعندنا هذاك لو غاز كي ديغاج. هذاك لو غاز سي لو ديدروجين، كيتسمى لو ديدروجين، ثنائي الهيدروجين. دونك كومون ايدونتيفي؟ دونك بور ديتيكتي لو ديدروجين دونك اون ابروش اون اليمات كوم مونتر هاد الصوره اللي كتبان لك بان اون ابروش اون اليمات اونفلامي à l'ouverture de tube A et C. يعني هذه l'ouverture ou bien l'orifice de tube A, près de l'orifice de tube A et C. donc qu'est-ce qu'on attend? on attend une détonation، يعني واحد الفرقعه. donc بوم. اذا يعني ان هذاك لو غاز سي لو ديدروجين. قال عليها pour détecter le dihydrogène on utilise donc on approche une allumette enflammée près de l'orifice et on attend une petite détonation. حاجه اخرى ثاني كنلاحظوا بان هذاك لا سوليسيون كي contient le fer disparaît، ما يبقاش عندي لو زانك تا هو disparaît، l'aluminium disparaît. دونك غنحصلوا على دي سوليسيون. لي سوليسيون شنو فيهم؟ دونك اي كونتيان دي زيون، يعني زدان غيتحول زدان دو بليس، ال غيتحول ال بليس. بالنسبه لو فير غيتحول اف او دو بليس. باش عرفتوا اف او دو بليس؟ باسكو هذاك لا سوليسيون دونك il prend la solution
prend la couleur verte pâle. إذا ياخذ اللون أخضر. الأخضر اللي كيخلي هذاك اللون هذاك المحلول يولي أخضر هو Fe2+. وحنا نعطوكم كمعلومه اصلا غنشوفها في الدرس تاعكم جاي بان بور ديتيكتي لي زيون Zn2+, Fe2+, Al3+, اون يوتيليز لا صود يعني لا سوليسيون ديدروكسيد دو الصوديوم. تا عقل عليها بحال دونك من بعد غنمشيو دابا الحاجه عرفنا بان لاسيد كلوريدريك رياجي افيك لو زانك لو فير اي l'aluminium اي نو رياجي با افيك لو كويفر. علاش؟ لان هنا ما كنلاحظوا حتى حاجه. دونك هنا الله دونك اون اوبسيرف كو اون ا اون effervescence dégagement du bulle dans le tube à essai 2 3 et 4. اذا هنا 2 3 et 4 عندنا ديغاجمون عندنا une effervescence. حاجة أخرى une montée de gaz dans le tube à essai 2 3 et 4 qui contient le fer, l'aluminium et le zinc. La disparition progressive de fer et l'aluminium et le zinc. Donc عندنا الاختفاء ديال le fer وعندنا ديال الزنك ولا l'aluminium. On observe aussi la solution qui contient le fer prend la couleur verte pâle. إذا يولي اللون ديالو أخضر. Donc, on attend une petite détonation à l'approche de l'allumette enflammée. Ou bien bichette enflammée. Ou là, un morceau à l'incandescence. Donc, près de l'orifice de tube à essai 2, 3 et 4. يعني خصها تكون قطعة متوهجة. عود ثقاب مثلا خشيبة متوهجة. إذا هادو نقدروا نسميهم الحوايج اللي ممكن تقولوا بحال هكا. حاجة أخرى donc il ne se produit rien dans le tube à essai où il y a le cuivre. Donc هنا on n'a pas de réaction chimique. Donc l'interprétation وراني شرحتهم ليك l'acide chlorhydrique ne réagit pas avec le cuivre parce qu'on n'a pas de réaction ما عندنا حتى حاجة هنايا. Donc la montée de gaz ou bien effervescence ou bien la disparition progressive des métaux donc يعني أن on a une réaction qui se produit. Donc هنايا montre qu'on a une réaction qui se produit entre le métal et l'acide chlorhydrique. La détonation qui se produit montre que le gaz dégagé est le d'hydrogène, la formule chimique H2. يعني le gaz qui détonne c'est le d'hydrogène. Pour détecter le donc كنديروا هاد l'expérience اللي حنا شرحناها لك. Donc on approche une allumette enflammée. La couleur verte est due à la formation des ions Fe2+, des ions fer 2. هذا هي la formule chimique ديال la formule ديالهم هي Fe2+. عرف بأن اللون علاش كياخذ خضر لأنه عندنا la formation يعني أن le fer se transforme en Fe2+. La disparition progressive de Fe2 يعني أن le fer se transforme en Fe2+. La disparition de Al يعني أنه تحول Al3+. La disparition de Zn2+ يعني أن le zinc se transforme en Zn2+. Le pH à la solution a augmenté. نشرح لك le pH. Comment on varie le pH? Donc حنا كناخذ معايا مثال بان هنا خدينا هاد لا سوليسيون مثلا انا ندير في الاول ان H+Cl- le pH ديالو est égal à 3. واش هذيك le pH va augmenter ou bien diminuer ou bien reste constante ما كتغيرش. دونك حنا شنو كنعرفوا l'ion qui est responsable à l'acidité c'est l'ion d'hydrogène H+. حنا شنو كنعرفوا ان le zinc va réagir avec H+, يعني il va réagir donc il va disparaître. donc هنايا يعني H+ غيبدا ينقص ليا. اذا نقص ليا H+ يعني ان لاسيديتي راها ديميني يعني le pH va augmenter. اذا هادشي علاش قلنا le pH de la solution a augmenté parce que les ions H+ ont réagi avec l'acide chlorhydrique donc sont consommés. Exploitation, donc l'acide chlorhydrique réagit avec l'aluminium, le zinc et le fer et ne réagit pas avec le cuivre. Donc il produit, donc il se produit un gaz d'hydrogène qui détonne et en plus une solution contenant d'ions métalliques. يعني aluminium تحول Al3+, Zn2+ et Fe تحول Fe2+. Donc on va écrire les équations chimiques entre les trois métaux. نبداو أول حاجة بالéquation de la réaction chimique entre l'acide chlorhydrique et le fer. Donc pour écrire une équation, on écrit أول حاجة les réactifs, le bilan latéral de la réaction chimique. Donc les réactifs sont le fer plus l'acide chlorhydrique. Donc اش كتعطيني un gaz qui détonne, donc c'est le d'hydrogène. عندنا une solution
Donc عندنا يكون لا سوليسيون دونك بما ان لو فير عندي لا كولور verte donc Fe2+ donc غيكون كلورير دو فير سوليسيون دو كلورير دو فير 2 بالنسبه للزنك غيعطيني سوليسيون دو زنك 2 غاد سوليسيون دو كلورير دو زنك سوليسيون دو كلورير d'aluminium حنا غنشوفهم كاملين دونك غندوز ليكواسيون le fer يعني Fe, l'acide chlorhydrique يعني H++ Cl-, l'hydrogène يعني H2, solution de chlorure donc هنا غنكتبوه بحال هكا لأن دائما التسمية ديالنا كنبداوها باليون سالب يعني لانيون كندوزو دونك غنديرو solution de chlorure entre parenthèses يعني solution يعني chlorure de fer 2 هكا نقولها بحال هكا دونك اون فا ايكيليبري. شوف معايا دابا هنا عندي H+ موان يعني عندي ميم شارج يعني النومبر دو شارج بوزيتيف هو النومبر دو شارج نيجاتيف بحال هنا عندي 2+ هنا عندي موان دونك هنا اون فا ايكيليبري دونك هنا خاص تكون عندي حتى هنا جوج خاصني ندير هنا 2 دونك تولي 2 Cl- موان دونك عندنا 2 موان. دونك هنايا عندي ان اتوم ديدروجين ان اتوم دو كلور وهنا عندي 2 اتوم ديدروجين وهنا عندي 2 اتوم دو كلور دونك اون فا ميتر ايسي 2 باش تولي تقاد ليا. بالنسبه لو فير عندي بحال ان اتوم دو فير هنا عندي ان اتوم دو فير دونك اون فا ديفلوبي اون سامبليفي دونك عندنا Fe+ دونك 2H+ 2Cl- دون H2 دونك عندي لا كانت بليس نحيدو الاقواس دونك عندي هنا اونتر بارونتيز تحيدهم دونك Fe2+ plus 2Cl-. Donc on va simplifier par 2Cl-. Chimiquement ça veut dire que Cl- n'intervient pas dans les réactions chimiques يعني ما كيدخلش في les réactions donc c'est un ion inactif. donc هنا تبقى لي ليكواسيون Fe plus 2H+ donc غتعطيني H2 plus Fe2+. donc هذه هي l'équation bilan simplifié. هذه l'équation globale هذه l'équation bilan simplifié هذه دونك هذه هي تعقل عليها. باش نفهموها اكثر غنقولوا ان لو فير سو ترانسفورم اون ايون يعني Fe2+ و لو فير فا رياجي افيك H+ ماشي Cl- غيعطيني ان غاز كي ديتون سي H2. L'équation bilan de la réaction entre l'acide chlorhydrique et le zinc. La même chose, le bilan de la réaction, bilan littéral zinc plus acide chlorhydrique, donc غتعطيني d'hydrogène plus la solution de chlorure de zinc. بحال اللي درنا قبيله دونك لا ميم شوز بور لي بيلون داكشي اللي شرحنا قبيله غيتشرح دابا دونك ليكواس زيدان زنك دونك غتعطيني اسيد كلوريك H+ plus Cl- ديدروجين يعني H2 سوليسيون دو كلورير دو زنك شتولي عندي دابا هنايا تولي هنايا اونتر بارونتيز سوليسيون دونك زيدان دو بليس Cl- كلورير دو زنك 2 دونك هنا غتعطيني خاصني ندير هنا 2 باش نقاد لي شارج موان. نفس الطريقه هنا عندي ان اتوم دو زنك هنا ان اتوم دو زنك هنا عندي 2 اتوم ديدروجين 2 اتوم دو كلور هنا عندي ان اتوم ديدروجين هنا ان اتوم دو كلور دونك اون فا ميتر ici 2 دونك اون سامبليفي لا ميم شوز دونك عندي 2 اتوم ديدروجين دونك هنا 2H+ 2Cl- donc donne H2 plus Zn2 plus 2Cl-. donc on simplifie par Cl2-. donc اش غتبقى ليا دابا Zn plus 2H plus donne H2 plus Zn2 plus. Donc c'est l'équation bilan de la réaction simplifiée. دابا ندوزو ليكواسيون الاخرى هي شويه مختلفه بالنسبه للموازنه ديالها يلا تبع معايا. بالنسبه لو بيلون بحال ليكواسيون bilan de la réaction entre l'acide chlorhydrique et l'aluminium. Donc le bilan latéral نفس الطريقه aluminium plus acide chlorhydrique donc donne d'hydrogène donc واحد لا سوليسيون كنحصلوا على واحد لا سوليسيون دونك غيكون عندي دابا هنا لا سوليسيون دو كلورير d'aluminium. aluminium يعني Al donc l'équation bilan de la réaction chimique est donc aluminium Al acide chlorhydrique plus HCl d'hydrogène يعني H2 solution donc عندي entre parenthèses chlore donc هنا عندي 3 plus donc عندي هنا 3 donc هنا يلا تبع معايا دابا هنا دابا غنشوفوا دابا Al عندي هنا 3 هنا عندي 3 عندي هنايا Al عندي وحده هنا عندي وحده
Donc un atome d'aluminium dans les produits. Donc شوفوا دابا l'hydrogène عندي un atome d'hydrogène, un atome de chlore. هنا عندي 2 atomes d'hydrogène ولكن هنا عندي 3 atomes de chlore. انا عندي الكبيره غنقاد الكبيره وغنشوف الصغيره. دونك عندي 3 atomes de chlore. دونك انا ندير هنا 3 باش يتقادوا لي الكلور. دابا غنشوف دابا ما يمكنش تقاد كل وحده حيت H بلس لاصقه مع Cl موان. دونك انا غندير 3 تولي عندي 3 atomes de chlore, 3 atomes de chlore. شوف l'hydrogène عندي 3 atomes d'hydrogène, هنا عندي 2 atomes de chlore. Donc شنو عندي هنا عندي نقص. Donc on va donc quel est le nombre qu'on va multiplier par 2 pour avoir 3. Donc شنو عندي. Donc on va faire x fois 2 est égal 3 يعني x fois 2 est égal 3 يعني 2x est égal 3 يعني x est égal 3 sur 2. Donc ممكن ندير 3 sur 2 اولا نقدر لقيت انا 3. دونك غندير هاد 3 اون ديفيز باغ هاد العدد اللي هنا في الاسفل. دونك تعطي 3 sur 2. دونك غنحيد هاد 2 on va multiplier 2 par 2 تولي 2 al plus 2 fois 2 تعطيني 6 h plus 2 fois 3 6 fois cl moins تولي 2 مشات مع 2 تبقى لي 3. دونك غتعطيني 3 h2 تولي 2 هنايا في هاد البلاصه تولي 2 al 3 بليس يعني 2 غتولي 2 فوا 3 تعطي بليس 6 cl2. دونك اون سامبليفي باغ 6 cl2 cl موان باردون. دونك غتبقى لي 2 al بليس 6 h2 3 h2 بليس 2 h al 3 plus. Donc هذه هي l'équation bilan de la réaction entre l'acide chlorhydrique et l'aluminium. بالنسبه للكويفر ما نكتبوهاش. علاش؟ لان لو فير لان الكويفر ne réagit pas avec l'acide chlorhydrique. Maintenant on passe à l'action d'une solution basique. ناخذ la soude ou bien la solution d'hydroxyde de sodium sur les métaux. واخا شو معايا دابا préparation de la soude. واخا comment prépare la soude عنده سميه اخرى كتسمى la solution d'hydroxyde de sodium. هيا H hydroxyde Na sodium et obtenu en dissolvant. عندما نذيب دي كريستو باللورات ديدروكسيد دو صوديوم Na+ اذا واحد باللورات اللون ديالهم ابيض دون لو بيغ لو ديستيلي. دونك ملي كنديرو Na غتبقى الالكترون تولي Na+ غتولي HO-. دونك لا فورميل ايونيك دو لا سوليسيون هيدروكسيد دو صوديوم غتحفظها Na+ plus HO-. دونك هذا سي une solution basique pH strictement supérieur à 7. Donc la solution d'hydroxyde de sodium contient des ions N de sodium Na+ et des ions hydroxyde HO-. Il y a des جملة اللي كتبت لك la solution contient le même nombre. عندها نفس العدد Na+ اللي كانوا 20 حتى هنا خصو يكونوا 20 من هادو كانوا 10 خصو يكونوا 10 وغادي بحال هكاك. Donc c'est une solution qui est basique. Donc là قلت la soude ou bien la hydroxyde de sodium راه بحال يعني ما تنساش la solution. قول la solution تعلم تقول la solution. اكتيفيتي اكس نديرو لا ميم شوز اللي درنا قبيله. دونك هنايا ناخذ 4 تيب اي سي. شاك تيب اي سي اون فا هنا غنديرو لو كويفر هنا لو فير هنا الالومنيوم هنا غندير لو زان. دونك اون فيرس كيل غوت دو لا سوليسيون ديدروكسيد دو صوديوم. دونك هنا شنو غندير. دونك كيسكون اوبسيرف. دونك بالنسبه اول حاجه ان لاسيد كلوريك نو رياجي با افيك لا سود اي لا رياج افيك لو كويفر اي لو فير. لو كويفر بحال لاسيد كلوريك تا هو نفس الشيء. ولكن هنا شنو غنلاحظ. نلاحظ بان لا سود رياجي افيك l'aluminium et le zinc. دونك هنا رياجي افيك l'aluminium et le zinc. هنا كنلاحظوا ديبيل هذاك لو غاز كي ديطونسي ديدروجين حتى هنا ديدروجين. ولكن هنا شو معايا هنا درنا شوفاج. علاش درنا الشوفاج؟ لان هذيك لا رياكسيون اونتر لو زانك اي لا سوليسيون ديدروكسيد دو صوديوم كتكون بلي لونت كتكون بطيئه. دونك بور اكسيليري دونك هاد لا رياكسيون نيسيسيت تحتاج الى التسخين نيسيسيت دو شوفاج. اذا شي علاش كنسخنوا. دونك هنا كيكون واحد ايفيرفيسونس كيكون معتدل ما كيكونش بحال يعني ما كيكونش بكثره. Donc الملاحظات اللي غنشوفوا هنا on observe que une effervescence qui se produit avec dégagement d'un gaz dans les tubes AIC 3 et 4. Donc هنايا حاجه اخرى une effervescence modérée يعني معتدل se produit dans le tube AIC 4 qui contient le zinc. En cas d'échauffement علاش؟ لان la réaction de zinc est plus lente اذا كتكون بطيئه. donc elle nécessite un chauffage اذا خاصها كتحتاج الى التسخين. La détonation se produit quand on approche une allumette enflammée de l'ouverture
de tube à essai où le gaz s'échappe, donc عندي هنايا وهنا, donc c'est le gaz, c'est le d'hydrogène. Donc il ne se produit rien de tube à essai dans le tube à essai où il y a le cuivre et le fer. Donc le cuivre et le fer, le fer et le cuivre ne réagissent pas avec la soude ou bien la solution de l'hydroxyde de sodium. نشوفوا دابا interprétation exploitation. Donc عندنا la montée d'un gaz ou bien la disparition qui شرحنا قبيله montre qu'on a une réaction qui se produit donc entre le métal et l'acide chlorhydrique, يعني بين l'aluminium et le zinc et la soude. La détonation qui se produit montre que le gaz qui se forme est le d'hydrogène H2. نفس الطريقه اللي حنا قلنا قبيله. Donc, l'action de la soude sur l'aluminium entraîne la formation d'un gaz d'hydrogène H2 et une solution. Donc, la disparition de l'aluminium. بالنسبة للالومنيوم غنحصلوا على واحد لا سوليسيون كيتسمى دونك اون سوليسيون ايونيك كونتونون دي زيون كيحتوي على واحد لي زيون كيتسموا داليمينات دو صوديوم. هذه هي لا فورمول شيميك ديالهم. حاجة أخرى تاني l'action de la soude sur le zinc entraîne la formation de gaz d'hydrogène H2 et une solution ionique contenant des ions zinc de sodium. يعني أن هنا كيكون هذوك لي زيون كيتسموا zinc de sodium. La solution d'hydroxyde de sodium réagit avec l'aluminium et le zinc et ne réagit pas avec le cuivre et le fer. هذه قلنا بالنسبة le fer ou le cuivre ما كيتفاعلش معاهم, كيتفاعل غير مع l'aluminium et le zinc. غومارك هذه هي الاخرى اللي عندي. دونك بما ان عرفنا بان شو معايا دابا نقطه مهمه هذه. دونك لي ماتيريaux بلاستيك ne réagissent pas en général avec les solutions acides et solutions basiques. هادشي علاش دابا حنا كناخذوا كنحاولوا نديروا هذيك لي سوليسيون اسيد بازيك كنديرهم في قرعي دي بوتاي او بيان دي فلاكون اون بلاستيك لان ما كتكونش واحد لا رياكسيون بيناتهم. حاجه اخرى لو فير سول لي polyamides réagissent avec les solutions acides. Les verres réagissent avec les solutions basiques très concentrées. بالنسبه لي فير المهم اون كا جينيرال ما كيتفاعلوا نرياجيس با كنقدروا نديروا هذيك لي سوليسيون في دي بوتاي اون فير. ولكن بالنسبه لي سوليسيون تري كونسونطري اللي كتكون هنا مركزه بزاف كتقدر انها تتفاعل. اذا هنا ممكن رياجيها. دونك لاسيد بالنسبه لي زاسيد اي لي باز peuvent être stockés ممكن أننا نخزنوهم dans des récipients من البلاستيك اي من الزجاج en verre. إذا هذا هو الدرس. إذا كنتمنى تكونوا استفدتوا. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.